وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ كَانَ مِنَ الْجِنِّ فَفَسَقَ عَنْ أَمْرِ رَبِّهِ أَفَتَتَّخِذُونَهُ وَذُرِّيَّتَهُ أَوْلِيَاءَ مِن دُونِي وَهُمْ لَكُمْ عَدُوٌّ بِئْسَ لِلظَّالِمِينَ بَدَلًا۔ و یاد بکن ہما وہدا کہ ما گوشت فرشتیاں کہ سجدہ بکنت آدمانی، آیاں سجدہ کت بید ابلیسا، آ چہ جنان ات۔ گڑا آئیا نہ منت حکم وتی پرورتگارے۔ آیا نی شما جوڑ کت آئی ءَ بزاں شیطان ءَ و آئی ءِ اولاداں دوست بید منا، حالانکہ آ دراہ شمئے دژمن انت، چون ہراب انت ظالمانی مز۔ چہ قرآن حکیم ءِ اے آیت ءَ صاف ءَ صاف زانگ بیت کہ شیطان فرشتہ یے نہ بتہ، بلکیں آ چہ جنان انت۔ و ہنچو کہ دگہ جاگہے بیان انت کہ شیطان ءَ آدم ءِ سجدہ نہ کنگ ءِ سبب ہمے بیان کت، خلقتنی من نار و خلقته من طین، کہ تو منا چہ آسا جوڑ کتا و آ چہ ہاکا۔ سورۃ الاعراف، آیت 12۔ و ظاہر انت کہ چہ آسا جن جوڑ کنگ بتگنت، نہ کہ فرشتہ۔ ہنچو کہ حدیث ءِ تہا کیت کہ ملائکہ چہ نورا جوڑ کنگ بتگاں و جن چہ آس ءِ برمشا پیداک کنگ بتگ۔ صحیح مسلم، کتاب التفسیر، سورۃ الرحمن۔ باب فی قوله وخلق الجان من مارج من نار، عن عائشة رضی اللہ عنہا۔ اللہ پاک ءَ قرآن مجید ءِ تہا فرمان کتگ کہ وخلق الجان من مارج من نار، بزاں اللہ پاک ءَ جن چہ آس ءِ برمشا پیداک کتگاں۔ سورۃ الرحمن۔ پشت کپت اے گپ کہ اگاں فرشتہ نہ بتگ، گڑا آ آدم علیہ السلام ءِ سجدہ کنگ ءِ حکم ءِ تہا نیت، پرچا کہ آ حکم فرشتہاں دیگ بتہ۔ روح المعانی والا علامہ آلوسی گوشیت کہ آ اے خطاب ءِ تہا پمشا گون ات کہ آ گوں فرشتہاں ہور ءُ تور ءَ، و ہمے پیما قرآن ءِ تہا اے صراحت اتکگ کہ آئی ءَ حکم دیگ بیت، انچو کہ دگہ جاگہے فرمان انت، قال ما منعك ألا تسجد إذ أمرتك، بزاں ترا چی چیزا چہ اے سجدہ کنگا داشت وہدے کہ من ترا آدم ءِ سجدہ کنگ ءِ حکم داتگا؟ سورۃ الاعراف، آیت 12۔ فسق درآیگ ءِ معنی ءَ دنت، ہنچو کہ عربی ءَ گوشنت کہ فسقت الفارة من جحرها، بزاں مشک چہ وتی ہونڈا در اتک، بزاں شیطان چہ وتی پرورتگار ءِ فرمانبرداری ءَ در اتک۔